بس في وقت جو دابور وقت نزده تب شو بول انجي ميگه ایک تو مور بمور تھا جا پھاش بین ميگه ایک دماغ خراب بول تو ما سوچ جیسے ایڈیر پایا دا سنو مو شاید کیسے وہ ایک جی اس تھے ایڈیر پایا دا اس تو چھوٹا نیوی اس تھے دل کے کہ جاؤں ایک کنفرم مئی دا دیر ٹھیک مارا ما پھات تھے ترو سٹ یا ایٹ موری ٹھیک ہے پھات تھے بھائی کی الو نا یہ گندہ دی شکن جی آپ چکت پار تم ہی چکے تم ہی چکے نا ہوا تم اسی زنا ہوا ماں تم اسی زنا نا نی ٹائم تو یا ایلو فرق افر یکتی تم پلاڈ اور تم ہی دے دے شک تھے گن انا تم بیسا آمی تم مشتو بے آمال تائی تم مشتو بے تھے اندازہ او کیلائی تم مشتو بین کجور کا کیلائی او لوگ بڑو بین انڈین کیلا بڑو بین جے ہوا ہوا انڈین او کیلا مشتو بین تھے اسی تم اگوالا چکون نے بس یا ایتا نیو کھو جان تو نا نی جیک تھے نا کھو جان تو نا ہوا نے یای خزانو کتاب نکھتین خزانو کتاب تھے ششنا پیمپرن لا پیمپرن والا ہونی چیز لائنگ دے السلام علیکم وعلیکم سلام زبردست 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 آزاد ہوگی پشی ہی خوش بولو مان نسے ٹالا کی رہے گا اس کی مطلب انو لائن نے کے کو مان انو مطلب سوچتا تھا جی ایک عبادت سن رہا سن رہا بالکل رہے مست قران دے کی رہا تے نے کہ تو اس پھلتوی چکے گا تا کو مسلمان ایک پھلتوی جو جو پھلا کیو تو کیا سواب بے تو سکیرا مہنے رام الا پھلتوی جی پھلا کونو آلو لا گنیر گنیر سوری گنیر گنیر جی پھلا کونو آلو بس پھلا جی پھلا آلو تھلا پھلا جی پھلا آلو مطلب انو چکے گا تو مطلب اے تو چکو بھی نہیں کہ کوک سے مطلب کھیک تو سواب دے گیا کوک سے مطلب تن تو چکے تو تک بول بول تو مس حرم تن ربی سن میروک تو ہنے کی ایک دے زک تو میروک ہنو نو میروک ہنو نو میروک ہنو مے تو لیل نو شپ حال میریو اوا تو صاحب حیات پیامو نے تو کیا میری ہے نے میں ابھی حیات تو خیر نے پیامو نے ایک دو تو برول ایک دو بنن پھراڈ بے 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 کے دونی پھش بن لیکن کریرے سے موت نہ وائی تو ماشاءاللہ زمین گنی گا اولا انی زمین گنی مون یا لا قبضہ تھا مون لا قبضہ تھا نو بدمعاش تین گتے بابو بدمعاش نہیں نا خالی پمپری ہے نان کرے گستاخ بڑو مجامور نہ تھے بڑو مجامور نہ تھے خدمت تھے نے کھانا شے نو سات تو می چھکرو نا بھائی تے کون ہوا ہوا ہے الا بون یائی نن جے تو نہیں سکوٹ کم تھے نن الا را ایک شعر در بٹر سر پٹکنے سے بلا کیا ہوگا وہی ہوگا جو تقدیر میں لکھا ہوگا واہ واہ مطلب واہ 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 صحیح کومن سو سے گیتا ریگیس ایک منٹ سو وطن نا تین یار بیتا دی دعوت دے والے بس ٹھے گا تو تین ایک موت شعر تین عمل تھے نہیں ایک موت شعر ہم نے گزاری ہے امیری میں زندگی لیکن کبھی کسی غریب کا ہم نے ساتھ نہیں دیا واہ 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 نمانا اللہ را نشیر رویو رویو بے بلک ملتی ادانے ہیں کہ میں نے پھلسو یہ چکو کھائی صبح گا ودب تو چالو مچون کم اگر شرباس وہ تو تمی چکون ایک نل بونے سا شغلی تو صحیح جگو پاس دنے نو کی ہم باقی جا کھولیا تو چلو کرے کرے رکھنے تو کم گا چیز بھی اللہ بس ٹھیک ہے اللہ بیلی لا نینا کم اگر بیلی لا بس نینے تمی کم اگر چکے بگیا چکے بگیا پھون لسی آئی لا نینا را کال بان بابو تھے لیکن کیسے گیا لی بوش لا ہلو ہلا جے کھالین سامنو اچھا تو تو چھال مارے تھا سوس نا ان کھیری کم تھونس پھلتو یہ چھوکے کوری شو مرے گین اچھا او چھال گا مارے نے ایسے تھے کہ بڑو ڈیکے کر یار بے او چھال پھانٹ ہے پجو بھی تو شارک پھانٹ ہے جگہ موس یار بے شوئے بڑا پھٹالی کٹ ٹھوکنو شو شگ شگ پھت ٹھوکن اکوری آئیونی تھا رہی گین اچھا چٹنی سلات ایسے باتیں ہیں کہ اولاد ہیں نا کہ جیلا کھیرا بلوا اور دو اوا کھیرا دہی اچھا انی بوٹا ہٹے اچھا پجو کمک بھی باس کی تھے ٹھیک ہے پیپسی کا سپرائٹ گا اور ایسے ٹوٹے گلاب جامن کا گلاب جامن کا جلابی ہٹا تھا سو سے گاٹا نو ا شیر بابا شیر نو نا لا قربان تو جو میں ہائر وے اللہ تنی کی ہاں بس 10 منٹ جو آلس بے پور تیار تھو کھائی ہاں تم آج رشو یار بے تیل کمک بس کوئی رانو ذائقہ بودو آنے سر اللہ شو بس شو اس چال کھام نا اس تے پور کم تھے مجھے چکے نے جیک بیان ایک تھے گا مطلب مسلمان مسلمان کا بھائی ہوتا ہے بیر مگ دے نہیں نہیں ہم بیر مگ ہے ٹھیک ہے تو دن ایک دور اگر یار دور کا ایک محبت ہے مخصوص کچھ کم نس ماں کچھ کم نس پارے کچھ کم
من گاز اون نسک رایی کی رفتی پهلا بهر از ما تون فاتون نو سات سادی به کم تون کو الله پاشی الله انور ثابتن اش نه تو قبر لوشتاک بر میروک تو بجو گانس به ایسی کارت ما سو تاس ما تو سات سادی بنی پور فاتو چو کی بجو ماش نه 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 چای من تو چوت بای نی تو بوت نی چوت بای بو کو تو یار به ما نسو مس کوراندا تو انی کوٹی گنا چھل گندا بن نہ نہ مورن کوندا کی تے اجی قسم مسن پورو پھاری تھے وجو مستن جی پا لائی مو لائی مو چوکون تو لائن تے ہلا این ولا ہا بابا رلی اجی مو تے بوگے تو نی تے بو ہائی تے بو ہائی ہلا او چون پا جو سات او سے شو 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 ہلا شنگور دو کوئی کھلے پھٹ کے سگ با موس نے لے تو جا بول تو دو کو نکلا تو دو کو نکلا بلا کے جگم اب دکان ہے اتے گا گیس تو کو ٹکے دادا دزو خالی حزگر شاہ صاحب مطلب گیٹو اروی کھک بین گیٹو سا تو سا تو تی لالی گیٹا تو اس کو تو تو چیز کو نوم دے باتو گا با گی پشی گا تو ایر لالی تو وان نا گوٹر گی نو شاہ میں گوٹر گی ہن لیکن او حزگر اروی کھوکی او فارمولا مد لین لسل کو تو رہی گا شک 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 بتاش به هاتر اتو لب تیروڑی گا تجھے مزا ایک بانجی اچھا نیل ازا کم تھائی منو جت سوال پیدا نوش مس حضگر شاہ کھیرم مس تو ہم گوٹر کا بوتو کم کھام نوش چار پوش سال جو بات ایک دفعہ موز بوت میں ایک اصول کھانتے ہیں تو مہمان ماسا کوت مہمان کم ماسا کوت کم تھی نا او منو تو ماس یار چو بہری پانک چھوڑا موس میں دو تکڑا داری ہیں رس لینو چاپی تھے ایسے بات یار بے ایک تھرماز اگر شک نہیں تاک بول لکاس مزا والا رسو چپ چپ کم تھے ایک تھرماز اگر شک تھے کاوادا موس یار بے تاکی اروے پونو کچرا ساب بے ایوڑو بے ایسے بات لیکن میں مورد کرنا میں مورد کرنا خدا یہ سب میں مورد کرنا مس مطلب پہلا کہوا رہے پی موشی بابا ماں ڈیو پی موس نا ڈیو پی آتو جیک دین تھنے شواب میں رکے ایک نا ایک جذب بھی لیے گی نا ہی مطلب چھٹی نہیں انجاری پورے گئے گئے ہو ایسے بات موس بولا ہے نہیں نہیں ہتو شورے شمٹ کن چاک بول لوشتاک تو اللہ مالکن پورو چھال مالے مشو پھت کس تے مثال دم نے چاک بکے وقت پھل تو مو تو مو تو موس پھت بولو اے پھت بولو مس کام وا وا تو تھے ڈرن کو نو تھے ہن او می ہن مہمان سے کہو ایسے میں مے عزت ہن مر بے شک پھت دے بو ایو چون چھال گنوش چار پوش سال بڑو ڈنگر ہن پار پوش سال بڑو ڈنگر ہن اللہ ڈنگر نہ رہا او ڈنگر نہ تو مے آرو تھوگر تھوگر ہن تھوگر ہن ہاں ऐसा कर कौन रह सके लेकिन वो दूध दिन तो मत दे शो मस्त उठाना रहा अला जेक बिनो तू जेक पागल है नोला रा दूध आए से दिन ना एक दूध थोड़ी इसके दिन तो मेरी बाबू से चल की साइड कौन दे तो दसर खान रिमिश टुकते सोट खेरम गुलाब जामन 10 किलो जलेबी 10 किलो खीरा एक सुजुकी शक से मूल मूल जेक कर ने मूल ने मूल مولو بڑو مال ای موزے عربی کارتے چٹنی زبردست تینا نو لوگو تھے تو نا اجی کے کھون شو نی می مورج کھون کن دے تیخلا کھیفا تو کم تو نی اون یک سر ہے گن دیر شک بلی تو منو رو جو کم نی بھائی تھے گن نی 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 ما تیخلا کھیفا تو کم تو نی بس پہلا کھانو ہے جے بو مس فاتو ٹھیک دم لیکن اشارہ تنی بھائی صرف 50 تو میٹ کم بس آلو ایک گ بس کینے ایک گ کم ٹھیک ہے بابو 50 تو گئی بس ایک پھت بھی نہ کاون چلو رو بس ٹھکو دے بس ما شو مرے ان کم شو تم می مر کون دا سو بھی نے جے پارا دی پھت بنے بس ٹھکے کی حد دو جے دسترخوان سجایا تھے سستایا تھا بے وقت بس ٹھیک ہے کو بو ٹھیک ہے میں دسترخوان ایو سجایا تھا عمر پوری یاد چھرے بو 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 ہائی تو شو نو گا ہائی بو لام لام بو الا فارق تھے تا کم ہاں بلا فارق تھے چونکہ میں اسے تا اخر ایک ٹائم بس تن ٹھیک ہے تاری تھون جے رانو ماشاءاللہ ماشاءاللہ جزاک اللہ بات بولنا نو ایک انو ایک پھت بولن پارال سول نو کون اسول پارال سول تم انو ایک چوکا تا انو کے چوکا تو بول دا جے ایک مورے کینو سو با یا تو انو ایک تو مکی چوکو دی بیرو مے قران شش کا استاد مس تو مکی نے چوکا مے ڈیرا نو کے پاش بیلن انو ایک پھت بولن چبلا میں مورے
ظلم تو انڈین باہوبلی فلم ار غریب اسد کنے تھن نو اخر الا غریب نے وین تھن وت 15000 روپے مست ٹکٹ تھام سجال انو ایک ٹائم تھال تھن 15000 روپے بس لے کے انہیں مسوں دے گس تو انو تھلو پاش بیجی نو نسے جو الا انو مر نہ تھلا انو مر کی انو مر نہ تھے بس اتو تک انو پاش نہ بوجو مس انو پاش نہ بوجو ما ٹکٹ بوجو سمجھ بول تن جگنے یائن بس تن مے مے پھش بولن تن مزید انا تست ما راس تو گنا نے نو دو گن چو نو بولا جا دلی سے